احباب اہل بیت، زینت ممبر ہن قاری القصائد مخدوم سید جمشید حسین شیرازی آف ڈیرہ اسماعیل خان۔ انہاں دے بعد قاری القصائد ذاکر ملازم حسین گوہر۔ انہاں دے بعد قاری القصائد جناب ذاکر حسنین عباس جندب۔ انہاں دے بعد قاری القصائد ملک پاکستان دی نامور شخصیت ذاکر قیصر عباس حیدری آف ڈیرہ اسماعیل خان۔ انہاں دے بعد قاری القصائد جناب ذاکر ادیب الحسن دیوان۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت قاری القصائد مداح اہل بیت شہر آل محمد جناب شفقت محسن کاظمی۔ بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، بلند آواز نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ نصیبی ماہ شعبان کا سنوار دیا۔ ٻولو یار، جشن سوہݨا نہیں منایا ویندا۔ تساں پتہ کیڑھے خیال وچ آ جائے ٻیٹھے ہو۔ نصیبی ماہ شعبان کا سنوار دیا، عظیم نام دیا، حق دیا، وقار دیا۔ حسین و اکبر و عباس، قاسم و قائم، خدا نے فرش پہ ہی عرش اتار دیا۔ مل کے، مل کے حیدری۔ ماشاءاللہ جی، کافی تعداد ہے میرے واسطے، کروڑاں کول گھٹ نہیں وے۔ چند بندے جشن وچ ٻولݨ والے ہن اور تساں تقریباً سارے ٻولݨ والے۔ ہے اجازت؟ ٻہہ ونڄو بابا، ٻہہ ونڄو، شاباش۔ دین دے بانی تے، دین دے بانی دی ذری چ ٻیٹھے ہو تساں۔ دین دے بانی تے اڄ کرم خدا کیتا۔ شہزادہ علی اکبر دا جشن ہے۔ قصیدہ پڑھدا پیاں۔ دین دے بانی تے اڄ کرم خدا کیتا، دین دے بانی تے اڄ کرم خدا کیتا، احمد مرسل دا، احمد مرسل دا ہم شکل عطا کیتا۔ دین دے بانی تے اڄ کرم خدا کیتا، دین دے بانی تے اڄ کرم خدا کیتا۔ احمد مرسل دا، احمد مرسل دا ہم شکل عطا کیتا۔ دین۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ کوئی نہ۔ زندگی ہونے۔ شعر سݨاواں۔ ݙٹھا علی اکبر کوں ماہ، ݙٹھا علی اکبر کوں ماہ، پڑھے ول ول بسم اللہ، پڑھے ول ول بسم اللہ، ماں علی اکبر دی اڄ شکر ادا کیتا۔ ماں علی اکبر دی اڄ شکر ادا کیتا۔ خالق اکبر نے، خالق اکبر نے میݙے نال بھلا کیتا۔ دین دے بانی تے اڄ کرم خدا کیتا۔ مل کے نعرۂ حیدری۔ چلو زیادہ بور نہ کراں بھائی، ہک کلام جیڑھا نواں ہے، او میں پڑھݨا چاہنداں۔ اے میں ٻہوں خوبصورت کلام ہے، اگر تساں داد تے دعا ݙتی چا، میری حوصلہ افزائی تھی ویسی۔ میں پورے پاکستان وچ بڑے سوہݨے انداز وچ۔ اپنی آنکھوں سے ہی دیکھ لینا، اپنی آنکھوں سے ہی دیکھ لینا، دشمنو تم ذرا چلتے چلتے۔ بولو یار، بولو۔ اپنی آنکھوں سے ہی دیکھ لینا، دشمنو تم ذرا چلتے چلتے۔ اپنی آنکھوں سے ہی دیکھ لینا، دشمنو تم ذرا چلتے چلتے، روند ڈالیں گے فتوے تمہارے، روند ڈالیں گے فتوے تمہارے، یہ جلوسِ عزا چلتے چلتے۔ بسم اللہ جی، زندگی ہووے، آؤ شعر سݨاواں، حلالیاں موالیاں دا ہاں ٹھار ݙیواں۔ منبر دی قسم ہے، پورا ڈیرہ اسماعیل خان اٹھی کے داد ݙیوے، کم ہے، جملے دی قیمت زیادہ ہے۔ طوق و زنجیر یہ کہہ رہے تھے، اے یزید اب ہے تیری تباہی۔ ٻولو یار، ایندے کول وݙے جملے تاں نہیں ہوندے فضائل، پتہ نہیں کیڑھے لے ٻولیسو تساں۔ طوق و زنجیر یہ کہہ رہے تھے، اے یزید اب ہے تیری تباہی، جس کو بیمار سمجھا ہے تو نے، شام تک آ گیا چلتے چلتے۔ اصغر بھائی، ہک مصرع، ہک مصرع جیڑھا بڑا قیمتی ہے، منبر دی قسم بہت قیمتی ہے، اگر تساں سݨ گھدا۔ لگ رہا ہے کہ میری لحد میں کوئی سورج طلوع ہو رہا ہے۔ اے تہاݙے عقیدے دی ترجمانی کریندا پیاں۔ مومن بھائی، لگ رہا ہے کہ میری لحد میں کوئی سورج طلوع ہو رہا ہے۔ دوستوں نے کفن میں رکھی تھی، دوستوں نے کفن میں رکھی تھی تھوڑی خاکِ شفا چلتے چلتے۔ بسم اللہ۔ دوستوں نے کفن میں رکھی تھی تھوڑی خاکِ شفا چلتے چلتے۔ اپنی آنکھوں سے ہی دیکھ لینا دشمنو تم ذرا چلتے چلتے، روند ڈالیں گے فتوے تمہارے، یہ جلوسِ عزا چلتے چلتے۔ نعرۂ حیدری۔